في مقام آخر إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا شفينا ونبينا مولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم. بندے پروردگارم امت احمد نبی صلی اللہ علیہ وسلم. دوست دار چار یارم تاب اولاد علی. مذہب حنفی دارم ملت حضرت خلیل. زیر سایہ غوث اعظم خاک پائے ہر ولی. تم سے اور جنت سے کیا مطلب منکر دور ہو. ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی. وہ جہنم میں گیا جو ان سے مستغنی ہوا ہے. خلیل اللہ کو بھی حاجت رسول اللہ کی. ارے گنہگاروں کو جنت سے کوئی روکے تو کیوں روکے. یہ امت محمد کی تو وہ جنت بھی محمد کی. اے بلبلان غنچے گلزار احمدی صلو علی محمد وآل محمدی. جو صلی اللہ علیہ یا وسلم علیک یا حبیب اللہ. ماشاءاللہ جماعت سٺي آ محبت پيار سان بلند آواز سان اهو عقيدو رکي ڪري درود سلام پڙهايو ته اسان جي هن درود کي سهڻا حبيب مدينة المنوره ۾ ٻڌي به رهيا آهن، اسان کي ڏسي به رهيا آهن. پيار سان پڙهايو چئو صلي الله عليک يا رسول الله وسلم عليك يا حبيب الله. قابل صد عزت و احترام پیر طریقت رہبر شریعت ولی کامل ولی ابن ولی قبلہ سهڻو سيد عبدالقادر شاہ حسيني مدظر العالي. علماء کرام ۽ نعت خان حضرات ۽ منهنجي سهڻي حبيب جا امتيو، اوهان ۽ اسان ان جاء تي مديني جي مير جي ذڪر ٻڌڻ لاء ڪٺي ٿيا آهيون. منهنجي پياري سائين حافظ غلام مهدي صاحب جن ٻڌايو، سائين شاهه نواز ايڪو سائونڊ وارن مديني واري جو ميلاد ملهايو آهي. منهنجو شڪر آ سائونڊ وارا سدائين پرائي ماني کائيندا آهن. مون چيو هي عاشق رسول سائونڊ وارا هوندا، هتي عشق واري تقرير ٻڌائبي انشاء الله. پر مزو اهو آ جو عاشقن وٽ جلسو هن دڪان ۾ محبوب جو ميلاد ڪيو اٿن، دعا ڪيو شال ميلاد پاڪ جي صدقي ۽ هن سهڻي سيد سائين جي قدمن جي برڪت سان الله هن جي دڪان ۾ ڪاروبار ۾ برڪتون رحمتون نازل فرمائي. سهڻي حبيب ڪريم جا امتيو! جنهن جاء تي خدا جي ولين جا قدم لڳندا آهن، عالم موجود آهن، سائين غلام محمد سڪندري صاحب جن اهي موجود آهن، ٻيا علامه صاحب هوندا مون کي ذهن نالا نٿا اچن، آهن ڏسان ٿو ويٺا آهن، قبلا سائين جن به موجود آهن، ذميداري آ ڳالهه هڪ هڪ ڳالهه ڪرڻ جي ته جنهن جاء تي خدا جي ولين جا قدم لڳندا آهن، عالمن جا قدم لڳندا آهن، علائقي جون زمينون ان زمين کي مبارڪون ڏينديون آهن ته مبارڪ ٿئي جو تنهنجي مٿان اڄ الله جي ولي جا قدم لڳا. هيء جاء برڪت واري آ، جتي الله جي ولي جا قدم لڳا، عالمن جا قدم لڳا، مديني جي مير جي پروانن جا قدم لڳا. يقيناً اڄ هيء زمين خوش هوندي ۽ رب جي دربار ۾ شڪر ڪندي هوندي ته مولا تنهنجو ڪرم آ جو سال ۾ وري هي ڏينهن تو نصيب ڪيو جو ذڪر تنهنجي حبيب جو اچڻ وارا تنهنجي محبوب جا ٻچڙا سيد سادات ۽ تنهنجي دين جا عالم ۽ حافظ، خدا ڪري هن زمين جي دعائن سان تنهنجي منهنجي دعا ملي، ٻنهي جهانن ۾ تنهنجا منهنجا ٻيڙا پار ٿي وڃن. سهڻي حبيب جا امتي اهو آيت ڪريمه جيڪا مون پڙهي آ، ان جي ترجمي کان اول مان عرض ڪيان ته تنهنجو ۽ منهنجو خالق الله آ. زور سان چئو ڪير آ؟ زور سان چئو ڪير آ؟ اها الڳ شيء آ جو اڄ اسان ۽ اوهان پنهنجو رب وساري ڇڏيو آ. اسان کي رب ياد ئي ناهي. مان عرض ڪريان مديني جي مير جا امتيو! اذان اچي ته نماز پڙهو، رمضان اچي ته روزا رکو، الله جا بي فرمان نه ٿيو، دنيا ۾ ڪو به در بچڻ وارو نه ٿو رب کان سوا. ڀٽائي سهڻي ڇا فرمايو؟ فرمائي ٿو، ڇا کان وڃي ڇو تون ٻيلي ٿئين ٻين جو. وڏيرن جي در تي، اميرن جي در تي، وزيرن جي در تي، گورنرن جي درن تي، اتي وڃڻ مان فائدو ڪهڙو آ؟ الله جي ولين جي دروازن تي ان جي ڪري ويندا آهيون ته خدا جا ولي شيطان جي چنبن کان ڇڏائي اسان کي رب ڪريم جي فرمانبرداري سيکاريندا. فرمائي ٿو ڇا کان وڃي ڇو تون ٻيلي ٿين ٻين جو وٺ ڪنجڪ ڪريم جي جڳ جو والي جو سکيو هوندو سو جنهن جو عشق الله سين. الله تعاليٰ توکي مون کي پيدا فرمايو، تنهنجي منهنجي لاء زمينون ٺاهيائين، آسمان ٺاهيائين، وڻ ٽڻ تنهنجي منهنجي لاء بنايائين، ذرا ذرا سج چنڊ تارا تنهنجي لاء منهنجي لاء بنايائين، جو ڪجهه رب ڪريم دنيا ۾ ٺاهيو آهي سڀ انسان جي لاء آهي. زور سان ڳالهاء ڪنهن جي لاء آهي؟ ٻي آيت قرآن ڪريم جي الله فرمائي ٿو هو الذي خلق لڪم ما في الارض جميعا جو ڪجهه پيدا ڪيو ويو آهي اهو سڀ اوهان جي لاء ئي آهي زمين تنهنجي لاء آسمان تنهنجي لاء سج تنهنجي لاء چنڊ تنهنجي لاء جانور تنهنجي لاء پکي تنهنجي لاء هوا تنهنجي لاء باهه تنهنجي لاء، پاڻي تنهنجي لاء، چارئي طرف تنهنجي لاء. اوهان ٿورو ڪڏهن ويهي فڪر ڪندا ڪيو ته ڪهڙي شيء آهي جيڪا رب تنهنجي لاء نه ٺاهي آهي. جانور ڪن تي سواري ڪري ڪن جا گوشت کائين. نه ڪونه اها سستي ٿوري هلندي مصطفيٰ جي ذڪر ۾. هميشه مان شعر پڙهندو آهيان، هي منهنجا تمهيدي لفظ آهن، ميلاد ان تي ايندو ان شاء الله، ڇو ته منهنجي حبيب ڪريم جا امتي آهيو، مان هميشه چوندو آهيان ته جڏهن جماعت جي محبت عشق زور پڪڙيندو آهي، سانجهن ويٺا آهن، سانجهن کي عرض ڪيان ٿو ته نگاهه ڪرم ڪندا ته ان شاء الله اوهان جاڳي پوندو. مان چوندو آهيان پراڻو شعر آ اڪثر پڙهندو آ ته ذڪر جي محبوب جي ذڪر جي محفل ۾ ويهو ته ڪيفيت ڪهڙي هجي. چئي ٿو سرور انبياء ڪي هي محفل سجي ليجيي ڪڇ مزا جهومتي جهومتي. آپ سنتي رهي مين سناتا رهون. ذڪر خير الورا جهومتي جهومتي. جهومڻ جي معنيٰ ايندي اٿو يا هن ادي نعت خان نالو ڇا آهي؟ سائين سيد سهڻي کي چوان اوهان کي سمجهه آهي ته ابا جهومڻ ڇا ٿيندو آهي؟ نه ته ربيع الاول ۾ سمجهي ويندؤ لفظ ياد ڪري ڇڏ. هڪڙا جهومندا آهن ڇورن جي پيار ۾، ٻيا رنڊن جي راڳ تي. مصطفيٰ جا عاشق جهومندا آهن پنهنجي نبي جي محبت ۾. سرور انبياء ڪي هي محفل سجي ليجيي ڪڇ مزا جهومتي جهومتي آپ سنتي رهي مين سناتا رهون ذڪر خير الورا جهومتي جهومتي. سائين ڪجھ نواسو ڪا صدقه عطا ڪيجيي هم فقيرون ڪي دامن ڪو ڀر ديجيي. يا رسول الله توکي امام حسن ۽ حسين جو واسطو آ اسان جي خالي جهولي ڀر. سائين هيڏي توجه آهي ڪنهن جو واسطو؟ زور سان ڪنهن جو واسطو؟ انهن جا ٻچڙا اڄ تو وٽ مهمان ٿيا آهن. ڪير؟ جنهن جي لاء اعليٰ حضرت چئي تيري نسل پاڪ سي هي بچا بچا نور ڪا. نه نه اسپيڊ آواز ٿورو مڙئي سبحان الله ۾ وڌايو. تيري نسل پاڪ سي هي بچا بچا نور ڪا تو هي ني نور تيرا سب گهرانا نور ڪا. سائين توکي امام حسن ۽ حسين جو واسطو آ اسان جي خالي جهولي ڀريو آهي توهان جي تمنا جنهن جي آئي اهي ڳالهايو ابا آهي تمنا پوء توجه سان ٻڌي پوء سبحان الله به چئجان ۽ دل ۾ طلب ۽ تڙپ به رکجان تمنا به رکجان ته يا رسول الله اسين گنهگار آهيون عيبدار آهيون تنهنجي ذڪر جي محفل ۾ آيا آهيون تنهنجو ٻچڙو ان جو ديدار اسان جي سامهون آ ۽ تنهنجي دين جا عالم اسان جي سامهون آهن، انهن جي صدقي ۾ اسان جي ٻيڙي کي تار فرماء. سائين ڪڇ نواسو ڪا صدقه عطا ڪيجيي هم فقيرون ڪي دامن ڪو ڀر ديجيي نام سن ڪر تيرا تيري دربار ڪا نام سن ڪر تيرا تيري دربار ڪا آ گئي هي گدا جهومتي جهومتي آ گئي هي گدا. سڀ ڪجهه رب ڪريم تنهنجي لاء منهنجي لاء پيدا فرمايو. دنيا ۾ جيڪي به نعمتون رب ڪريم ڏنيون هن، رب فرمائي ٿو، وان تعدوا نعمت الله لا تحصوها، ايمان وارؤ او دنيا تي رهڻ وارؤ، مان الله جي نعمتن کي اوهان ڳڻڻ چاهيو، اوهان. ماڻهو آهيو؟ چئو سبحان الله. هڪڙا اهڙا چوندا آهن اسين هيٺ ويٺا آهيون مولوي مٿي ڇو؟ هڪڙا چوندا اسان پگهر ۾، هيڏي چئو سبحان الله. بس ٿورو ٽائيم انشاء الله ذڪر ڪبو وري قبلا سائين جن آخري دعا فرمائيندا. سائين جن طبيعت به سائين فرمائن پيا ته طبيعت به ناساز آ ان جي ڪري قبلا سائين جن آخر ۾ دعا ڪندا. مان ٿورو ٽائيم محبوب جو ٿورو ميلاد اوهان جي سامهون عرض رکان خدا ڪري ٻنهي جهانن ۾ تنهنجا منهنجا سڀني جا ٻيڙا پار ٿي وڃن. هڪ نعمت وڏي آ ڪهڙي؟ الله تعالي فرمائي ٿو لقد من الله علي المؤمنين. البته تحقيق احسان ڪيو الله تعالي، نعمت ڪئي الله تعالي، ٿورو ڪيو الله تعالي ايمان وارن جي مٿان. ڪنهن جي مٿان؟ مولا ڪهڙو؟ ٻيون نعمتون سڀ برابر آهن. سج مؤمن جي لاء به آ، ڪافر جي لاء به آ، چنڊ مؤمن جي لاء به آ، ڪافر جي لاء به آ، زمين مؤمن جي لاء به آ، ڪافر جي لاء به آ، پاڻي، باهه، هوا جيڪي نعمتون آهن سڀ ڪجهه برابر آهن. رب فرمائي ٿو هڪ وڏي نعمت آ جيڪا خاص مؤمنن جي لاء آ. ڪنهن جي لاء آ؟ ڪهڙي نعمت آ؟ اذ بعث فيهم رسولا. نه نه زور سان چئو. وڏي نعمت مان ڇو ٿو چوان جو رب صيغو اهڙو ڏنو. من الله. من ڇا کي چئبو آ؟ ابا سج ته سج آ پر سج جي مقابلي ٻيو سج ٿي سگهي ٿو. رب پيدا ڪري سگهي ٿو. زمين جهڙي زمين ٿي سگهي ٿي. رب فرمائي ٿو هي جيڪو محبوب ڏنو آ المن لا يغاير الغير من اهڙي احسان کي چئبو آ جنهن جهڙو ٻيو ڪو احسان ٿي نه سگهي. تڏهن غلام نبي مهيسر چيو ته ڏيو مبارڪ مڙئي مون گنهگار کي يار اهڙو مليو جو وڃي خير ٿيا يار اهڙو مليو جو وڃي. چئو يار اهڙو مليو جو وڃي خير ٿيا پيار ملندو مونکي آسرو ئي نه هو پيار اهڙو مليو جو وڃي خير ٿيا. مون کي آسرو ئي نه هو. پنهنجي پرڪارن جي خبر هئي، پنهنجي افعالن جي خبر هئي، پنهنجي بداعمالن جي خبر هئي ته بيڪار آهيان، بي نمازي آهيان، بي روزائتو آهيان، دين کان پري آهيان، امتي مديني واري جو آهيان. آسرو ئي نه هو جو ايڏن گناهن جي هوندي به مديني وارو پيار ڪندو. چئي ٿو آسرو ڪو نه هو پر پرينء کڻي پنهنجي ڪرم نوازي فرمائي. واه واه چئو سبحان ابا خوش نصيب آهيون جهڙو محبوب مليو. ڳالهايو هائو يا نه؟ زور سان چئو هائو يا نه؟ اسان جي استاد سائين جو شعر آ. ها ها سائين فرمائن پيا اسان وڏا خوش نصيب آهيون مٺو محمد مليو اسان کي. چئو اسان وڏا خوش نصيب آهيون مٺو محمد مليو اسان کي چئو اسان وڏا خوش نصيب آهيون مٺو محمد مليو اسان کي خدا کان زياده ٻيو ڇا چاهيون مٺو محمد مليو اسان کي. ڪليم الله ڪو خليل الله ٿيو مگر محمد حبيب الله ٿيو. آئو نه ڪليم موسيٰ رب ارني انظر اليڪ مولا مون کي پنهنجو ديدار ڪراء. رب چئي ٿو لن تراني ڪو نه ڪري سگهندين هرگز لئون نفي تاڪيد سان علماء کان پڇو هرگز نه ڏسي سگهندين. موسيٰ ڪليم نه ڏسي سگهندين. حبيب ستو پيو آ مولا علي سائين جي ڀيڻ ام هاني جي گهر. رب چئي ٿو جبريل جي مولا 70,000 فرشتا وٺي وڃ جلوس جي صورت ۾ جنت مان براق ڪاهه هيٺ لاهه منهنجي محبوب کي مٿي وٺي آ. هو ڪليم هي حبيب هو ڪليم هي زور سان ڳالهايو هو ڪليم هي ڪليم هٿ بغل ۾ هڻي ڪڍي ته هيء هٿ جي تري جئين چمڪيس روشني ڪري هيء چمڪي هٿ ۾ بغل بغل ۾ هٿ پنهنجو ڪري ٻاهر ڪڍي ته هٿ چمڪي مصطفيٰ هيئن مسڪرائي ته مديني جي گهٽين کي چمڪائي ڇڏي هو ڪليم آهي حبيب. چئو نه سبحان الله. ڪليم طور جبل تي چڙهي. رب چئي فاخلع نعليک انک بالوادي المقدس طوٰي موسيٰ جتي لاهه خبر نه اٿئي پاڪ وادي آ هتي جتي لاهه. مصطفيٰ مٿي پيو وڃي رب چئي ٿو محبوب منهنجي عرش تي جتي نه لاهجان. جتي نه لاهجان. جتي نه لاهجان. واه واه. دونون ملي ني پياري پردي هٽ گئي ني ساري دونون ملي ني پياري پردي هٽ گئي ني ساري بيٺي ڪردي ني نظاري ڪوئي رجدائي. بيٺي ڪردي ني نظاري ڪوئي رجدا ئي نئين سهڻا ايهو جيها جڳ وچ سانون لڀدا ئي نئين دل نبي the نظاري ڪولون رجدا ئي نئين. چئو سبحان الله. محبوب جتي پائي مٿي اچي هلي آ. پر موسيٰ کي ٿو رب جتي لهرائي. ڇو؟ هڪ ته ان جبل تي طور تي رب صحيفا به لاٿا ۽ ٻيو ان طور جبل جي چوٽيء تي هڪڙو وڏو پٿر پيل آ. ان پٿر تي منهنجي دلبر حبيب جو قدرتي نالو لکيل هو. يه نام ڪوئي ڪام بگڙني نهين ديتا. نه نه ٿڪجي پيا آهيو بس جلد خير جي دعا. ها ها هوڏانهن ڪليم هيڏانهن حبيب. ڪليم الله طور تي چڙهي جتي لاهي مصطفيٰ عرش تي وڃي جتي پائي. محبوب خليل الله ڪليم الله ڪو خليل الله ٿيو خليل ابراهيم جنهن جي پشت ۾ منهنجي محبوب جو نور رهيو ڇو ته نور سفر ڪيو آ نور اول اول مصطفيٰ جو نور آ. علماء کان ربي رڻ ٻڌندو مان جلدي اڳتي هلندو هلان محبوب ڪريم جو نور هر شيء کان پهريان پيدا ٿيو. ان کان پوء اهو نور آدم جي پشت ۾ ڏنو ويو. اما بي بي حوا ۾ آيو. اهو نور سير ڪندو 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 حضرت ابراهيم خليل الله تي پهتو. ابراهيم خليل الله وٽ پهتو ته نوازي ڇڏيس. نمرود باهه ۾ اڇلايس. باهه ساڙي. اڄ به وڃي ڏسو علائقو آهي اهو قلعو آهي وڏو اتي ڏسو ته ڪيترو پري هنن منجي منجني ڪئي يعني باهه جي ويجهي به نه پيا وڃي سگهن پري کان وڏي هڪڙي پينگهه ٺاهي ابراهيم کي اڇلايل پر ابراهيم جو پهتو رب چئي ٿو باهه ڪيئن ساڙيندينس هن مان منهنجو مٺو محمد اچڻو. چئو سبحان الله. ڪليم الله ڪو خليل الله ٿيو، مگر محمد حبيب الله ٿيو. ثنا ۾ نعتيون ڪروڙ ٺاهيون، مٺو محمد مليو اسان کي. چئو ثنا ۾ نعتيون ڪروڙ ٺاهيون، مٺو محمد مليو اسان کي. اسان وڏا خوش نصيب آهيون. مٺو محمد مليو اسان کي. حبيب جو نور سير ڪندو آيو. حضرت اب ابراهيم سهڻي کان اسماعيل سهڻي کان ٿيندو ٿيندو حضرت هاشم سائين تائين پهتو آ. حضرت هاشم کان عبدالمطلب تائين پهتو آ. عبدالمطلب کان حضرت عبدالله ۾ پهتو آ. اوهان ربيع الاول مولانا کان ٻڌندؤ ٽائيم جي قلت آ. اوهان کوليو سيرت جا ڪتاب، جڏهن کان مديني جي مير جو نور حضرت آدم ۾ آيو، امان بي بي حوا ۾ آيو، شيث ۾ آيو، جنهن جنهن کان مديني جو مير ٿيندو آيو، جنهن جي پيشاني ۾ آيو ان کي رنگ لڳايائين، جنهن جي پيٽ ۾ آيو ان کي نوازيائين، دنيا ۾ به عزتون ڪرايائين ته آخرت ۾ به عزتون ڪرائيندو. جتان جتان نور سير ڪندو آيو ان کي. آدم ۾ آيو ته ملائڪن کان سجدا ڪرائينس. زور سان چئو. آدم ۾ آيو ته جنتي ويس پارائينس. آدم ۾ آيو ته جنت جي پينگهه ۾ لوڙرائينس. نه زور سان ائين ٿورئي ڪم هلندو. حضرت عبدالله ۽ وڏي ڳالهه اها ته جنهن جي پيشاني ۾ مصطفيٰ جو نور ايندو هو، دنيا ۾ علماء جيڪي اڳئين زماني جا نبين جا امتي هوندا ها، اهي سڃاڻندا ها نشانن سان ته هن ۾ محبوب مٺي محمد جو نور آ. هاشم ۾ آيو، بني اسرائيل جي علماء سڃاتو. عبدالمطلب ۾ آيو. يهودين جي عالمن سڃاتو ته هي مٺي مصطفيٰ جو ڏاڏو ٿيندو. زور سان چئو. مان ڄائس ته ماڻهن کي خبر هوندي ته هن جو پيء فلاڻو ٿيندو، ڏاڏو فلاڻو، ڄمڻ کان پهريان خبر نه هوندي آ، پر مصطفيٰ ڪريم ڄائو پوء پهريان دنيا پئي سڃاڻي ته عبدالله مٺي محمد جو بابو بنجڻ وارو آ. ميلاد جي محفل ۾ اچڻ وارو به ٿو. حضرت عبدالله فرمائي ٿو، مون ۾ محمدي نور جا جلوا هوندا هئا. هلندو هوس، بتن جي اڳيان گذرندو هوس، بت جهڪي سلام ڪندا هئا. يهودين جا عالم چوندا، عبدالله مديني واري جو بابو بڻجندو. ايترا خدا جا ڪرم هوندا ها جو مڪي پاڪ جي گهٽين مان حضرت عبدالله هلندو هو ته مڪي پاڪ جا ننڍا وڏا مرد عورتون حضرت عبدالله جي چهري جي ديدار لاء لائنون لڳائي بيهندا. ايڏو نور هوندو چهري ۾ مصطفيٰ جي. يمن جي شهزادي آئي مڪي ۾ حضرت عبدالله کي چي عبدالله مون سان شادي ڪندين؟ سائين فرمايو مان بابا سان صلاح ڪيان. سائين ڀلا جي شادي نه ٿو ڪرين ته هونئن هڪ رات مون وٽ رهه. سائين فرمائي ٿو حرام کان موت ڀلو آ، باقي شادي بابا کان اجازت وٺان. چاهي ٿي عبدالله سوچ ويهي، مان يمن جي شهزادي آهيان، اتي اڄون بازارون منهنجي بابا جون آهن، جيڪو چئين سو ڏيانء، سو اٺ چئين ته ڏيانء، ملڪيت ڏيانء، مون سان نڪاح ڪر. سائين فرمائي ٿو بابا سان صلاح ڪيان. حضرت عبدالله پنهنجي بابا وٽ آيو، بابا منهنجي شادي ڪڏهن ڪرائيندو؟ بابا ڇو؟ بابا يمن جي شهزادي آئي آ، هن مون کي نڪاح لاء چيو آ، جيڪا مهرباني هجي. سائين فرمائي ٿو نه، تنهنجي شادي مان وهب جي ڌيء آمنه سان رٿي ڇڏي آ، وڏي حسن ۽ ڪمال واري آ، وڏي جمال واري آ، ڀلي گهراڻي جي آ. عبدالله تنهنجو گهر به ڀلو آ، آمنه جو گهر به ڀلو آ. گهراڻو ٻئي پاسا هڪ جهڙو هجي مزو پوء آ نه. الله اڪبر خير شادي ٿي. محمدي نور حضرت عبدالله مان نڪري مان آمنه ۾ آيو. حضرت عبدالله بابا کي چيو بابا ڀلا هاڻي موڪل آهي هڪڙي شادي توهان جي پسند تي. يمن مان ويچارڙي پنڌ ڪري ائي مڪي ۾ رهي پئي انتظار ۾ آ. امير گهراڻي جي آ اجازت ڏيو. سائين فرمايو ڀلي. پيء به اهڙو هجي وري اجازت ڏي نه. منهنجي مرضي ڀلا منهنجي خواهش پوري ڪئي ڀلا تون پنهنجي خوش ٿي هل. نوجوان به ڪونه ٿا سبحان الله چورايو نه ڀلا. شادي شده نه چورايو ڀلا نوجوان ته چئو. ڀلي ڳالهه ٻڌايومانو. حضرت عبدالله سائين آيو. ان عورت کي پيغام موڪليم هو شادي آيو هم ٻاهر نڪري آئي. عبدالله سائين نهاري. الله چئي ٿي عبدالله توسان هاڻي شادي نه ڪندس. ڇو؟ چيائين ته مان يمن مان سيڙجي تو لاء آئي آهيان. اڄ وري چئي ٿي شادي نه ڪندم. چئي ٿي عبدالله مان بيڪار عورت ناهيان، زانياڻي ناهيان، گنهگار ناهيان، تورات جي توريت جي عالمياڻي آهيان. عبدالله مان يمن مان پنڌ ڪري تو لاء نه آئي هيس. يمن جا شهزادا مشهور آهن. تو ڏي ڇا لاء آئي منهنجو ڪم ٻيو هو. چي ڪهڙو؟ چي جس ڪي نور سي تيري چمڪتي ٿي يي پيشاني. اڄ سني نعت خوان ڏسو، عالم ڏسو، سنن جا پير ڏسو ته چهرا چمڪن پيا. ڳالهايو، سهڻن کي ڏسي دل ٺريو ٿي نه؟ ڳالهايو، ڳالهايو، جنهن جي ٺري ٿي اهي ٻڌائي ٻيا نه. مرشد جو ديدار ڪري سهڻي صورت سيد جي سنن جا پير ڏسو دل خوش ٿي. نور جي مڃڻ وارن جا چهرا به نور. هي حافظ ويٺا آهن، هي عالم ويٺا آهن، آهن به غريب مسڪين، سچي ڳالهه اٿو. عالم حافظ اڪثر غريب ويچارا 7000 8000 مسجد جي پگهار وٺن، جماعتن جا ٿڪ بجا به سهن، وٺ وٺان هجي جماعتي اهڙا وري ڀلا. مول صاحب هي صف ڇو صاف ناهي؟ مول صاحب جي مسجد آ تنهنجي ناهي. خدا جو قسم کڻي ٿو چوان پنهنجون نمازون ضايع نه ڪيو پنهنجي امامن جي عزت ڪيو. نمازون پنهنجون ضايع نه ڪيو جيڪو هن پنهنجي تنهنجي مصلي تي بيهي تنهنجي اڳيان نماز ٿو پڙهائي ان کي معمولي نه سمجهه ڇو ان جي ڪري وقت جو صدر جيڪڏهن تنهنجي مسجد ۾ ايندو اهو به ان غريب امام جي پويان نماز پڙهندو. اها عزت خدا ڇو ڏنس ته اهو مصلو ڪنهن جي پيء جو جاگير ناهي حسن حسين جي نانا جو مصلو آهي.